منا باز وشی ہے کہ حق دو تحریک ءِ مینڈیٹ کہ عوام ءَ داتا، آئی ءَ چہ پد حق دو تحریک ءِ چیئرمین نشتگاں، بلے ما ایشی ءَ یک چیلنجے زاناں۔ چیلنج ءِ واسطہ ما ایشی ءَ سرپد باں، یک ذمہ داری راج ءِ، قوم ءِ، اے چیئرمین ءِ کوپگ ءَ۔ او وشی ءِ ہم گپے، بلے گپ اشیں، افسوزی گپ اشیں کہ مرچی اے چیئرمین بایدیں من منا دیتیناں۔ اے حق مولانا ہدایت الرحمان ءِ گے کہ آ مرچی زندان ءَ۔ پرچہ عوام ءَ را، عوام ءَ مینڈیٹ مولانا ءَ را داتا، حق دو تحریک ءِ نیما بلوچ ءَ گوں لٹ ءَ براتور گپ ءَ خدائی بجت۔ بلے چونکہ اے ملک ءَ نہ آئین ءَ نہ انصاف ءَ، یک نیمی ءَ ہما مردم کہ تیوگیں بلوچ قوم و پاکستان ءِ انسان دوست سے مخلوق گوشی آئی ءَ را پھانسی بدے، سزا بدے، کھیتران آئی ءِ ضمانت بی۔ دومی نیما ہما مردم کہ آئی ءِ نام مولانا ہدایت الرحمان ءِ کہ آئی ءَ تیوگیں بلوچ راج و ادے ملک ءِ کستیں انسان دوستیں مخلوق گوشی رہا بکن، بلے آئی واسطہ کستیں ضمانت نیستیں۔ و ما اے واسطہ گوشتگا کہ مولانا ہدایت الرحمان ءَ ادا مئے چیئرمین نادینتینا، منا زیادہ وشی بیتگا، پرچا کہ 9 تاریخ ءَ شما دیت کہ 26 دسمبر ءِ درستیں کریک ڈاؤن، درستیں ظلم و جبر ءِ باوجود عوام ءَ ریفرنڈم کت۔ اے عوامی ریفرنڈم ہی ءَ مولانا ءِ حق ءَ۔ گو کہ پیسرا اے گوشگ بیتا کہ مولانا ءَ کستیں منظم کتا اے احتجاج ءَ را، جلوس ءَ را، جلسہ ءَ را، بلے اے ریفرنڈم ہی ءَ کہ مخلوق در ات کہ مولانا ءَ رہا بکنے۔ و 19 تاریخ ءَ زالبولانی ریلی ءَ مولانا ءِ رہائی ءِ واسطہ و ادے مخلوق ءِ حقانی واسطہ۔ و ما سرپد باں مئے شیرزال و سنگین ءِ مہت گوار نہ صرف مولانا ءِ رہائی ءِ واسطہ بلکہ مولانا ءِ مکہ ءِ مات ءَ بھی اے پیغام ءَ دیاں کہ مولانا ایوکا تئی بچ نئیں، مئے کلیں ماتانی بچ ایں۔ و آ گوار کہ در کایاں 19 تاریخ ءَ آ اے پیغام ءَ دیاں مولانا ءِ سنگین ءِ گواراں کہ مولانا ایوکا شمئے برات نئیں، مئے درستانی برات ایں کہ بلوچ ءِ حق و ننگ و ناموس ءَ گوں جنگ ءَ۔ منتوار۔ مہربانی سر۔